Bonjour tout le monde, après avoir vu la première partie de la leçon les figures de style, نحاولوا دابا نشوفوا الجزء الثاني. Donc si vous voulez comprendre ces figures là, soyez attentifs jusqu'à la fin لانهم شويه بحال قلنا شويه كاين واحد شويه ديال الصعوبه ديال هاد لي figures de style ديال هاد لا بارتي على لي figures de style اللي شفنا في la première. Donc allez-y, on commence. La première figure de style par laquelle nous allons commencer cette deuxième partie, c'est la répétition, اللي هي التكرار. Le mot est réécrit plusieurs fois. يعني هنا la répétition تنهضر على كلمة وحدة اللي كتعاود أكثر من مرة. هنا عندي واحد l'exemple اللي خديت من la boîte à merveilles. Crier pour imiter la voix de leur père, s'insulter pour imiter les voisins, commander pour imiter le maître d'école. Alors là, on a le verbe imiter qui se répète 3 fois. يعني كما تشوفوا 3 ديال لي فراز متابعين فيهم نفس الكلمة كتعاود. Voilà, le verbe imiter يعني يقلد. هنايا لا ريبيتيسيون نتهضر على لا ريبيتيسيون اللي هي التكرار تتكون عندي كلمة وحدة. يعني ماشي ان جروب دو مو تتكون كلمة وحدة كتعاود. ممكن انها في الجملة الأولى تكون au début, في الثانية تكون au milieu, في الثالثة تكون à la fin. يعني ماشي بالضروري يكون عندي un emplacement exact. Passe maintenant à une autre figure de style, c'est l'anaphore. L'anaphore, c'est aussi la répétition. ولكن هنا مختلفة على la répétition بواحد الحاجة هو أنه l'anaphore c'est la répétition d'un mot ou bien d'un groupe de mots en début de phrase. يعني هو التكرار ديال واحد الكلمة ولا واحد مجموعة ديال الكلمات واحد العبارة وخصها تكون ديما en début de phrase، ديما في البداية ديال الجملة ما تتغيرش البلاصة ديالها. يعني ديما بدات في الأول en début خصها تبقى en début ديما. Exemple. J'ai vu lever le jour, j'ai vu lever le soir. Comme vous voyez, on a j'ai vu lever, j'ai vu lever. Voilà, c'est un groupe de mots qui se répètent en début de phrase. Deuxième exemple, toujours aimer, toujours souffrir, toujours mourir. Alors là, dans cet exemple, on a un mot qui se répète. Toujours, toujours, toujours. Il se répète en début de phrase. يعني في البداية ديال الجملة. كما تشوفوا toujours en début de phrase. يعني ماشي كاين في الاول وفي الاخرى كاين في الثاني في au milieu في الوسط والاخرى كاين مثلا في la fin يعني في الاخر. لا ديما en début de phrase. هذه ce qu'on appelle l'anaphore. Donc ne confondez pas entre les deux figures de style, la répétition et l'anaphore. راهما باينين. On passe à l'autre figure de style, c'est ce qu'on appelle la gradation. Des mots sont assemblés successivement de manière croissante ou bien décroissante. يعني هنا تيكون عندي واحد المجموعة ديال الكلمات اللي متابعين وتمشي بواحد الترتيب، يا اما ترتيب تزايدي ولا ترتيب تناقصي. يعني متى نقول ترتيب تزايدي راه كنمشي من الصغير للكبير يعني كرواسونت. ديكرواسونت راه هو ترتيب تناقصي، يعني بديت من الكبير للصغير. Exemple. Vous ne donnez qu'un jour, qu'une heure, qu'un moment. كما تشوفوا هنايا عندنا un jour, une heure, un moment. يوم، ساعة ولحظة. يعني هنايا كلهم هادو عندهم علاقة، يعني بيناتهم واحد العلاقة. يعني un jour يعني راه هي 24 ساعة، هي ساعة، un moment راه هي لحظة. دونك هنايا مشينا بواحد لا غراداسيون، سكون ابل اون غراداسيون ديكرواسونت. يعني مشينا بواحد الترتيب اللي هو تناقصي. مشينا بان جور من الكبير والصغير هو ان مومون. غناخدو لو ميم اكزومبل ولكن غنديرو غنعاودو نقلبو هاد الكلمات. vous ne donnez qu'un moment, une heure, un jour. هنا خدينا هذوك الكلمات وحاولنا عاوتاني نرتبوهم واحد الترتيب تزايدي. يعني مشينا من الصغير للكبير. un moment, une heure, un jour. Voilà, c'est une gradation croissante. ها هما بالرموز ديال الرياضيات اكبر او اصغر. ماشي يبان لكم الترتيب واش تزايدي ولا تناقصي. Maintenant on passe à une autre figure, c'est ce qu'on appelle l'énumération. L'énumération باللغة العربية هي تعداد. Cette figure de style juxtapose ou bien coordonne plusieurs termes qui appartiennent souvent à un même champ lexical. هنا تيكون عندي واحد المجموعة ديال الكلمات يعني تيكونوا مفارقين، يا إما كلمة ولا عبارات، un groupe des groupes de mots
تيكونوا مفارقين يا اما فيرغول ولا بوان فيرغول، يا اما فاصله ولا فاصله فوقها نقطه، ولا تيكون جامعين بيناتهم دوك لي كونجونكسيون دو كورديناسيون. يعني هنا تنهضروا على كونجونكسيون دو كورديناسيون ديجا كنا شفناها في سيزيام اني بريمير. مي او دونك اورني كار. وخص هاد الكلمات ماشي بالضروري يكونوا تينتميو لو ميم شون ليكسيكال، ماشي بالضروري هما تيكون بعض المرات تيكون بيناتهم الزابارتين او ميم شون ليكسيكال، يعني نفس الحقل الدلالي. يعني تيكونوا هذوك الكلمات تنتمي مثلا نفس الحقل الدلالي. ملي تنهضر على لي ليغوم تلقى مثلا طوماط، كاروت، بوم دو تير، اوبرجين، ولا مثلا لي فروي سوريز، بوم، اورانج، بانان، اناناس. يعني تيكون هاد الكلمات متابعين وفرقا كما قلت لكم بيناتهم يا اما فاصله يا اما لي كونجونكسيون دو كورديناسيون. كاينه واحد لا غومارك اللي خصنا نردوا البال، سي تيرم دوافو افوار لا ميم كلاس غراماتيكال. دوك الكلمات اللي ديري لهم حنا التعداد خصهم يكون عندهم نفس الطبيعه. يعني مثلا مين تيكون الاول اسم نو، خص الاخرين حتى هما يكونوا دي نو. الاول مثلا كان ان فيرب، يعني الاخرين خصهم يكونوا دي فيرب. لو بروميير تاني الا كان ادجيكتيف لي زوتر دوافو اتر دي ادجيكتيف. الا كان واحد ادفيرب لي زوتر دوافو اتر adverbe. خصهم يكون عندهم لا ميم كلاس غراماتيكال، ما تكونش بيناتهم واحد الفرق. exemple dans mon jardin il y a des cerises, des fraises, des bananes et des pêches. كما تشوفوا les mots qui sont énumérés ici ils sont écrits en gras. Des cerises, des fraises, des bananes et des pêches. Et ces mots-là, ce sont des noms. كلهم des noms. Cerise c'est un nom, fraise c'est un nom, banane c'est un nom, pêche c'est un nom. Ils appartiennent aussi au même champ lexical. يعني نفس الحقل الدلالي. Ce sont tous des fruits. كلهم فواكه. هذه ce qu'on appelle l'énumération. On passe à une autre figure. C'est ce qu'on appelle la périphrase. Qu'est-ce que la périphrase? C'est remplacer un mot par un groupe de mots par lequel elle est connue. يعني هنا اشنو كنديروا؟ كنعوضوا مثلا واحد الكلمه بواحد العباره اللي هي معروف بها. مثلا الا بغيت نقول لك مثلا قلت لك مراكش، قلت لك اعطيني شي حاجه شي عباره باش معروفه مثلا مدينه مراكش، غتقول لي المدينه الحمراء ولا مدينه النخيل. ناخذ دي زيكزامبل. مثلا la ville Ocre attire les touristes par son climat et la beauté de ses monuments historiques. اشنو تنقصدو هنا بلا فيل اوكر؟ كما تشوفوا سي ان جروب دو مو. نشوفوا شنو هي الكلمه فوالا كي رومبلاس مراكش. لا فيل اوكر مراكش. مين تقول شي واحد لا فيل اوكر تقول لي ديريكتومون يفهم بانها راه هي مراكش، لانه مراكش معروفه en français بلا فيل اوكر. Deuxième exemple, le roi des animaux fait peur les visiteurs du zoo. يعني هنا تنهضروا على ملك الحيوانات ولا ملك الغابه. مي تنقول لك لو روا دي زانيمو اش غتقول لي؟ لو ليون. فوالا لو ليون سي ان مو، لو روا دي زانيمو سي ان جروب دو مو. كما قلت لكم تنعوضوا كلمه بعباره اللي هي معروف بها. مي تقول واحد الانسان ملك الغابه راه في بالو ديريكت كيجي الاسد. غنعطيكم دي مو اللي معروفين بكلكو زيكسبرسيون. مثلا باري لا في دو لوميير. باري la vie de lumière. Mais tu as dit la vie de lumière, c'est-à-dire quoi? Paris. Le cinéma. Il y a le 7e art, يعني الفن السابع. Mais tu as dit واحد الفن السابع راه فرنسا كتطيح ليه السينما. La mariée du nord, يعني عروس الشمال اللي هي طونجي. L'astre du jour, le soleil, يعني الشمس. هذه ce qu'on appelle la périphrase. يعني كنعوضوا واحد الكلمة بعبارة اللي هي معروفة. Deux d'abord. Une autre figure, c'est ce qu'on appelle la métonymie. La métonymie, c'est aussi, il consiste à désigner un objet ou bien une idée par un autre terme qui convient. يعني شنو كنعوض يا اما واحد لوبجي ولا واحد الفكره بواحد العباره اخرى اللي ملائمه لها، يعني مناسبه لها. وفي لا ميتونيمي عندنا plusieurs types. Exemple, remplacer le tout par la partie. اشنو كندير؟ كنعوض الجزء بالكل. مثلا تنقول لك toute la maison dormait. Alors là
اشنو بغيت نقول بلا ميزون؟ ما بغيتش نقول لا ميزون اللي هي لو ليو، نو. هنا تنهضر على لي لوكاتير. لي لوكاتير هما لي زابيتون، يعني السكان ديال هذاك المنزل، هما اللي ناعسين، ماشي الدار اللي ناعسه. Ce n'est pas la maison qui dormait, ce sont ses locataires. Voilà. Donc la maison c'est le tout, يعني الكل، لأنه la maison فيها rez-de-chaussée, فيها premier étage, deuxième étage, فيها la cuisine, فيها toilette, فيها salon, فيها la salle à manger، بزاف ديال الحوايج كاينين في la maison، وكاينين حتى السكان، يعني السكان هما جزء من المنزل. يعني la maison هي le tout، les locataires هما la partie، les habitants هما الجزء. نشوفوا دابا un autre، يعني remplacer le contenu par le contenant. اشنا هو لو كونتوني؟ لو كونتوني هو المحتوى، ولو كونتونو هو الحاوي، يعني داك اللي فيه داك المحتوى. جي بي ان فير، قلت لك شربت واحد الكاس، جي بي ان فير. لا، ما شربتش لو فير، ما شربتش الكاس. اشنو شربت؟ شربت لو كونتوني، يعني المحتوى ديال هذاك الكاس، داكشي اللي في الكاس. لو فير ايت ان اوبجي، الوغ جي بي سكي دودون. ممكن انه يكون لو، ممكن تكون ليموناد. يعني هذه هي سكون ابل le contenu par le contenant. Donc ici, on a le verre, c'est le contenant, يعني الحاوي. L'eau ou bien limonade, le contenu, يعني المحتوى. يعني عوضت هنايا le verre بالماء ولا la limonade. En deuxième débat, en troisième type, remplacer la cause par la conséquence. يعني شنو كندير؟ كنعوض السبب بالنتيجة. Exemple, Socrate a bu la mort. Alors, كما تعرفوا القصة ديال الفيلسوف سقراط أنه توفى مسموم، يعني أنه تقتل مسموم، شرب السم. Alors là, Socrate a bu la mort. قلنا بأن سقراط شرب الموت. لا، هو ما شربش الموت. Il a bu quelque chose qui a provoqué sa mort. يعني شرب شي حاجة اللي هي خلاته أنه يموت. يعني شرب لو بوازون اللي هو السم. يعني لا مور هي لا كونسيكونس، يعني النتيجة، ولو بوازون هي لا كوز، يعني السبب. يعني عوضنا السبب اللي هو لو بوازون باغ لا كونسيكونس، عوضنا بالنتيجة اللي هي لا مور. يعني هنا كنعوضوا السبب بالنتيجة. هذه سيت اون ميتونيمي. يعني مثلا ليكزومبل اللي عطاوني سقراط ابو لا مور، هذه باينة سيت اون ميتونيمي، لأنه علاش عوضنا السبب، عوضنا السبب بالنتيجة. Donc je vous remercie pour votre attention. وإن شاء الله نتلاقاو في فيديو آخر جديد. وما تنسوش أنكم تدعمونا إن شاء الله. Merci beaucoup pour votre attention.